معقولة أنا ألفت النظر للدرجة هذه؟ معقولة؟ بهالشكل ألفت النظر؟ شايفين شاراتي انتو ولا شايفين نظارتي؟ رسالة إلى متابعيني الأعزاء. من الان تحط لي لايكات ان شاء الله. وتكتب يا زين مشاركاتك ان شاء الله. وتحط لي vote. Mon père, il vit mais pas la peine. ربي أصعب شيء في التسويق إنك ما تنزل موسيقى، فإذا طلع لكم أي مقطع بدون موسيقى حطوا لايك، حطوا comment، ادعموا باللي تقدرون عليه. شو هالحلاوة، هالجمال، هالحكاياتي، الهضامة، كتكوت. حبيبتي، يلا يلا، ممتازة.